hara ke aino asman na mona nacho ga gwazi ke rase de cricket pare da birawi na tilli da penitsaf کتاب تے داہم تے انشاءاللہ ساری مرو کہ دار رنگلا میش دانا جوڑی کسل کرننگا کا دا گڑاتا رکھننگا کا شو غلق کے دا شیفنا دا مخلوق تے پکتا مگر ای تو براوی پٹفول کر ای تو چاوتا دونکہ غلغلق کے براوی سمجھی کہ دا باسکی کی پاش کرنی تو دا تو یہ کنے باسونا ملک کے ہم پوئیے یا باسونا ملکان کرے یا خلق اللہ ہم پوئیے وفتا ہم پہ بھی چاہتے کہ دا برجاک لازمی ہو گراسو دا استاق دون کی کلاد نہ راسے کنتے کھاری مندرے ٹھیک ہے نا خواجہ ارا کی براوی نا سوزویا تنتے شعری تا. بسم اللہ الرحمن الرحیم. فطرت ٹی وی ٹی یوٹ نما شونکار زگد احمد شاوانی اینونن اسے خلقیو پروگرامس او اسے خلقیو علاقے سیٹی اسے میرنا گڑ سیٹی اور اسے گڑے کے سورا پارے نن اسے اینو مہربان سے تو تولو کن وہ مہربان نن تو پروگرام ٹھیا بردائی کن تو لوگ محمد پناہ محمد سنی پروگرام سے بعض گچینو بعض جوانو ای تینا میمانے تینا پروگرام فطرت ٹی وی نکنن بخیرت پاوے مرسا نن نے تینا پروگرام ٹھی بخیرت پانے طول بخیر در جان نیو نا ٹھولیے ملک ہاشم صاحب اور آغا جان اور نمی کلا مستی دا ڈغارہ بننگا استدا حبت بخیرت پاوا اللہ نمی جوڑ سلامت کے ٹلی اور بیڑی جی داتنا مشغلہ اثر مستنا اینو پاک دافتے ان دنہ نظر مسور انتے دا گواجی کی مفسد دا ٹلی اور بیڑی داتا بارو ٹنین مطلب لکانوس تو یہ ارا وقتا کہ دا انتے پیڑا کی بسو تک علم براوی کن یہ ارا کتابات مچ کریٹ کہ ادافتان خوانے و گلاس دوئی کے تاکہ کنے اللہ انتٹے سرسو مرے وقتنا امتحان تھی تو داڑی خنات کے براوی کھومنا براوی چناتا یا براوی کھومنا پیرنگاتا اور براوی مخلوق نا ورنا گاتا اچو گوازی اس کنے دو بتاؤ اگر دو بس سک تو اردو لکھو کو ڈاکٹر عبدالرحمن براوی نا کتاب بس براوی تھی بتاؤ تو گوڑا ای تنا استتی دا بالکل فیصلے کریٹ کی کنے دافتی پٹو یہ دا ای مشان تعلق تخیوہ کھنا مخلوق باز اریس کان دا ارا کے پوسکننگا دورنا گڑا کو دافتان واخب اللہ ویسور تو نن کل تنا میں مستلہ متکننگا انتاتے کرے نا گوازی سوزاری گوازی اندونوں سے انسان فطرت ہے علماء کے دا فطرت تیوی ہے بالکل فطرت ہے تو دا فطرت نانی مجبور کرے گا تو ٹلی بیڑی نا انتا گوڑا دا دی ارا وقت پٹنگے شروع کریٹ کنے دا نظر بس کے ہرا کے اینو آسمان نمونا نچو کا گوازی کے راسے دے کرکٹ پارے دا براوی نا ٹلی دا پینچ صف اندر کے 1657 انگریز نا پوسکن ابتدائی حکومت نا دور بنگلہ دیشان شروع مرے نواب الدولہ یرا وقتا کے شہید کرننگا تو اونا حکومت نا یعنی سیاست نا تاتے انگریز نا برسگی نا تاتے ولی کو گامی اوکان کیا لیستا 1857 آخر ننیدار سرمرو کی دا سرزمین نا دا سرزمین انگریز دا سرزمین راکنن پانتا کہ دارے خان صاحب میر میراب خان شہید مسک او کا پدا اونا مار غازی سلیمان غازی دیر نصیر خان بشمس پینیتستا اونا جنگانگ مسور اونا پدا گوڑا دوانا انگریز داڑے دنپا آرامی یہ خنا دادے گنن اورینا تو 1857 پدی 1857 پد کے را وقت دا درتی پدیم مس انگریز کن او کا پدا وہ 1885 تی دا گوازی تے جوڑ کریں اگر دا پیش اگر دا دیٹکی ملکنا ایرو مخلوق نا گوازی مسورا دا اراست سالہ تو مس جوڑ کرے کتا تو یہ کھنا داوان نہ دے کہ دا براوی چناتا گوازی کو براوی مخلوق نا گوازی ہے کہ وہ کھناتا کہ اراست سال حکومت ہم پھت گڑا جوڑ کرے تا اگر مونی مسورا سندھنا مسورا ہندنا مسورا تو دا مس جوڑ کریں گا نن چلو دا کرکٹی کرنی تشبیہ تسس ٹلی تو جی آو اچھا بیڑی انت تشبیہ ہاں بیڑی نا مختلف دا وقتا انتا کو گوازی کو ارا برا چکانا دولت خانی گیرا
دام امو گوازی تنا سٹی اشتیت اشتیت بالکل انتا کو مگر عید دا د کلام بلا عید آفتے اوک قسمہ دا پرا اچھا عید آ پاننگٹون کہ ننا ریاضی نا بنیاد انا کتے خو کی اچھا ننا باقاعدہ پاڑا کرنا انا انت بیڑی ٹینو کل اگر نی خورتی ٹورستا تو ننا کل ٹوٹل انا ٹینو مطلب امر دون کی دسا اشتی بالکل اشت کا لاگ دون خلنگیرا بالکل بیڑی نا را اشت بریک بیڑی نا سی کن تمک چار کل تمرا ارا چل انتاکتا چل ہاو پکاتا او چل بڈا کو تا کھلاتا کو دا کل مو انتا کو نی ارا انگن چرے فستا دو انا پاڑا موجود تین نا پاڑا موجود چار انا موجود اور ششنا موجود اشتنا دون کہ ششنا ششو کے شش ارا ششو گوازی کے ارادو گرا بندنا شش انت مسٹ شش دارے شش مسٹ اور شش ارتو مت پاڑا موجود ہے سمجھا نا اگر نن چار سنگتن تو دانی انداز خل کیا خل جوڑ مسور دار ریاضی نا بنیاد ننا ننا پیشن نہ بندگے خوانو کلو تو دا قسمت خوانا کو تنا مال تے مارا کا تنا پیسہ کا تنا قسمت مارا کا او دا کے ملا کا سبق وانا گوازی تم بسورا دا اللہ کو سبق خل کرو او علم مزدا باقاعدہ خواننگ بالکل خواننگ طریقہ کار کرا نظر بعض گچینو اعلی وال کریں گے بعض گچینو مجلس اس مریں گے ٹھیک ہو سکتا ہے داڑا بعض گڑاتے ایل کرو رے بعض گڑاتے ہم فائدہ فور تو ایسے گڑا سپین کہ نی پاوالیہ زندیم خاناس تو دافتے ٹھی بعض گڑا کنانیان گمو دافتے زی انمانت پٹ پول کریں رے دا وقت بالکل دا راست پاس در جانی بالکل اینو دور بدل مرساتے وقت نساتے مالداری کی مخلوقان اننگٹنو کئی گڑا تا جاگا مشینگ بسونو دون کی خراج نہ جاگا ٹریکٹر بسونے سر بسونے لابکم تو اینو پتہ لسی مفرو نہ بسونے ہاؤ ٹریکٹرا کو دا کو اولا نلاوا روبوٹم جوڑ کرنی گانی کا لسی کمینانو تو بالکل دانا زیا کنا اس کتاب اس برے کہ انشاءاللہ کہ اراستی ای پھاوالی یعنی مالدار نہ اصطلاح تا پینے تے سنو تک جی جی اونتا تی انتس کے پاسا کھنوئی ودی مریک اور اوفتا پنک اور سادار نہ چنکیا نہ لیز بلونیس کا دا عمراک اور اورتو نہ وار کے ننا اسے براوی نہ ارا کے تھبی پاننگا کا اگر نندا پانتو تو براوی نہ ڈاکٹر پاننگا بالکل تو دافتا ارا کے ساداک یعنی میش کو ایٹ کا سر کھکڑسکان کہ او ناجوڑنا تھبے ارارا او دے سل کرے را تو امو کھلا کتاب تے داہم انشاءاللہ ساڑی مرو کہ دار رنگلا میش دانا جوڑی کی سل کرننگا کا دا گڑاتان رکھننگا کا تو دا نزیہ کھلا ہننا دے پینتو چیسی محفوظ کرنے کے پارے افتا اصطلاح تے اور کھلا کوشش دا دی کہ وہ تا پوٹو دیا مرے وامو سادارنا پوٹو میٹ تا مرے کہ دا رنگے براوی دا پائی کا اور دا بیماری کی دا سل مرے مطلب دا جو ایسے ننا سمجھ کے علاج نہ ایسے طریقے سے تو سیلس جی ہو ایرٹمی کو بے بوچک ہاو دافتم الحمدللہ دا وقتام کنا لیپ ٹاپ تے بلو کچ سے نا ورٹ ہوتا پوٹوک ساڑی ہو اچھا کہ افتا ترکینگ نا وقتا را پلا مستو او پوٹو کو تا را پلٹینو اموف کو تا را برم تینو افتا مریر تو بے بوچنا زی ہم دم پائی سے انشاءاللہ سے کتاب اس کا نمبرو اوٹے رسو بعضا انتا کو بوچا کو عام بندگ انتا دنکی شوغلک کے شوغلک کے دا شیفنا دا مخلوق تی پکتا مگر ای تو براوی پٹفول کرزی ای تو چاوتا دنکی غلغلک کے تو برزنا مخلوق باز تی پکتا تو نن چانا تا دافتا باقاعدہ پوٹو کو افتا کننگ یا دا ساگ مر رہا یا دا سادار کنگ دافتا انشاءاللہ برور انشاءاللہ دا سٹو ای اندا بارو ٹھمنیان گڑا سے عارفین خواہ میں کہ پانی کے تو باز دا چونکوئی تو لیکن دافتے تھی نئی اخص ٹائم لگا دافتا پٹ پولٹی کہ ای مشنہ بندگ سے اٹھ خلقیو بندگ سے اٹھ مالدار سے اٹھک تو ارا کے ننا مخلوق ننے استات بارات پارے کا کہ دافتے اگر ای مچ کپر یا کھنے ہمارو بندگ اس پہ مشنہ مچ کپتا تو دا ہمیشہ کی براویہ ختم مر رکھ کرے ختم مر بالکل گوڑا ایلو کتاب اتنا دا وقت زیر تبائی انشاءاللہ زو برو اگر 2024 تے بتا تو 2025 نا ابتدائی توتت انشاءاللہ برو سر مرو اونا تا ٹی دان کنوٹا کرا کہ برجا کو ٹھیک ہے نا دافتا براویٹ پنتے دون کی تیر بندے پورے دا
برجو سویلے دا برجو. اچھا لدوا کی ننکانا لدو باسکی سے لدو برج صف براوی باسکی سے نم پائے کریں باقاعدہ سوال کرنے گا بھئی سائنسی انتٹی اصولت تو اچو برج سے باسکی نا انتفق نیدہ دے مرشا گو سیپا اگر سائنسی اصولت افتا براوی اصولت اریتا قدرتی ورٹ ارا وقت دا برج کے پاشکیک امو وقتا اسے ڈلو استارہ صورتون برابر کے باتف ہمو دورانٹ پاش کی براوی او دے نشانی کرنے اونا باسکی پارے نہیں تھا. اچھا او انتے اونا باسکی بازوی تھے بازوی تھا یعنی اونا کمک کرو تھا گڑا براوی سمجھی کہ دا باسکی کی پاش کرنی تو دا تو یہ کنے باسونا ملک کے ہم پوئیے یا باسونا ملکان کرنے یا خلق اللہ ہم پوئیے وفتا امپ بچاتے کہ دا برجاک لازمی ہو گرا سو دا استاک لازمی ہو سو مطلب دا دے دارن میرنے دا سوالے خواہی بھائی جی کہ نن دا سدا کتابی شکلت امر پو مرنے کہ دا ارا سے برجے و دا مطلب اسٹو اس پیرنگا کا سرو نشان سرو کہ جی دا برجے دا سننے یعنی کچیا انو یا کچیا ہم پھلا واپسی کرو یہ ننے وہ تو ننے نشان سرتے کتابی شکلت نہ دا دے امر پو مرنے تو دانا دا دے کہ داٹی مد موسم تے سنو تک جو کہ ننا ارین موسمی سرزمین سے دیا رہیں گی نا خطہ سیٹیون اس ایریا سے تو موسمی ہو موسمیہ خطہ ہمیشہ 4 موسم مر رہا اسٹ کھرائی مریک اور اسٹ ہتم پانا ٹھیک ہے نا اور اسٹوں کا پدا پنزر مریک اور وقتا پنازر رتم میرا اسٹ سیچ مریک اسٹ ترک مریک مر رہا سال اراجہ بشخنگی سیچ تیرما اور آکے لفظ چھلنا استعمال کیا ایداڑا مخالف اٹھ. اچھا ایرو زبانک سے ادا کرنے کا پسا فارسی دادے ادا کرنے کا پک ننا علم داڑے فارسی اردو مزنا اردو والا سے ادا کرنے کی نہ کہ انت فارسی والا تو گڑا او امر کر چلا ہی نامٹے سور نن تو نو چلاو دس ارا سے چلا بھائی نن تو چلا کا نو دا براوی نے خوش قسمتی ہے کی پٹانو تو داٹے مسے قسمنا تو ورے. اچھا اسے چلنیا تو کو ارا کے چلا پانی گرا نو چلاو ارٹمی کو ارا وقت تک اسلام بس اراتو کو نو کنا بس سرک تو دعوت براوی تینا ورٹ پرغانے عربی عرب کی لیتا نہیں تھا کہ ارا عربی دولت مریر وہ تینا ورٹ پرغانے تھا کل لیتا دوانزتو نا دوانزتو انت کرنے پنتی سنے باقاعدہ. اچھا اوفتم پٹانو تک وہ ملانا تاٹینو دون کی داسا سے تو اسے مٹئی وجہ تسمیہ تا مریر مٹئی مٹئی 12 ربیع الاول براوی پائی کی مٹئی انتائی پائک تھا مٹئی دا خاطر ہم پائک تھی کہ تاکہ کی مچا کر کہ مٹئی انتائی مسک تو پاننگا دا کہ ارا وقت رسول کریم صلی اللہ علیہ وسلم نا ودی مروکا اور دا کہ تو بریکک گوڑا دانا اول کو نو کنا خننگام پد گوڑا امو خل کنا بلون اخص کے خلقا کا سر 5 سر ریا 4 سر 10 سر مسکتا سر اخص کے سر گوڑا دا بلون امر کرے کا ارامو سے چنات ان توفی کا بس کا فرض کا ناو راگا زیر صاحب اراغا بس ناو رانا باتی پنچو یا دو نا خوراکن تسیسک برنج سور نوت سور غلہ سور ہر بندق کن اسے مٹس خلق کا شاگا کا. اچھا ہر بندق نا مٹس مٹس دا بندق سور دا مٹ شاگا کا. اچھا انا کا آغا جان نو راگا اوک ملک صاحب نا بس کا کناو راگا دا کلے نیت دا دسک دا خیرات کی نا خیرات کل بشق مری دا بندہ آتا بشق مری افتا رزق نہ مری تاکہ ہمیں ثواب مل لیتا. اللہ نے نبی نا نزد ان تک نیاز کر رہا تھا اللہ دا ثواب رسول کریم صلی اللہ علیہ وسلم نے نیت دا دسک. اچھا گڑا غلہ کیا خز مسورہ گڑا غلغات نصفے کا مخلوقہ نصفے کا تھا دعانا تینا انتے خلق اللہ سک گوڑا میشلس تڑے کا ایب کیمنا تینا مخلوق بٹنگا کا دا خیراتی کرے کا تو دا متفنگا دا متئی تو اللہ کسمنا دا دوانزتو عراف کو براوی پنتے سنے تا تو دا کلی تھی مچکرن کہ دوانزتو عرا نو کا تو تعلق تخیرہ تو دا ٹھینا مطلب اور گڑاس پین مندونو پین نانا زینی ٹھی بریر دو کہ لدو اچھا لدو جو ہم پرسی مسلمی کو کھلا بن گئے مسلمی کو توک ننا اموف کو ارا کی شمسی توکو شمسی توک اگر نن رافت نہ خورتی ہے ٹوری نا دا انگریز نا کیلنڈرا مس جوڑ کرو کو ارا وقتا کہ نن اندی بکرمی سالا کانا تو اوٹے آہار ساون موجود ہے
ہاڑے ساوڑے ٹھیک ہے نا. ہاں ہاں بالکل. تو نن تو داڑے آہار ساوڑ موجود ہو بالکل. ساوڑ نہ دونکہ لفظہ کو تھا ہاں اینگند مانے تھے مگر نن تو براہ راست سے مانے سے تھا ساوڑ ارا سائے وڑپک او وقتا اللہ خوب مرے باسنیا ملکا تھے تو دم کٹی سائے وڑپک تو ساوڑے اللہ ویٹ آہڑے آہڑ کی نن برے نا براوی نے داڑے عقیدہ دادے پھنوں کا اڈ جشک آڑ مرے بدن کی ایلو اڈا تو آڑ مرے اچھا دا اڈے پنوں کا آڑ کے گڑا آہار مرے ایو مفق تو اللہ لوڑے لدہ والا انتر برے دا سا کنا پٹنگ مطابق ادا دے کہ براوی دوازتو یہ امر الکنے امر جوڑ کرنے تا اراتو یہ خرسینا انتان الکنے دونکہ ترکے اور انتے کرائیے اراتو نا پنے الکنے فصل نا آمدنی کن آبو سے لابے لاباز بلو فائدہ سے ٹھیک ہے نا. اراتو نا پنے الکنے باسنی نا زوران آہاڑے ساوڑے اراتو یہ الکنے استاتا استاکم کنی ہم پہلیں پس وفتے مار ساکین. اچھا تو سویلے لدہ و سویل اللہ ڈانو. اچھا اراتو یہ الکنے ساداتا نا راکی مشنا سادا کسر دا افتا تو رزقا کسر. اچھا وفتے ننی اما بیدردیر تو خلطا وسا وہ تینا کچا کننگ نا تینا کچا خلقورا وہ ماما وفتے خلقورا راکی نسل برقرار تخیرہ وفتے دو خلطا وسا وہ نرنگا تن کوشش کر رہا خلقورا وہ پیر میشا تن کوشش کر رہا خلقورا. تو او نا اسی تو کوئی ماتے یعنی مشنا مت کوئی متان بعد استعمالان کوئی مات جوڑ مس ارٹمی کو دا تو کی دا سنان تو موجود ہے دا نہاری ہے. اچھا دا افتا وجہ تسمیہ کرے کہ کوئی مات ہوتے دا خطران کرے کہ دا تو نا ہینو مگر شکاری موجود ہو دائیتا شکاری کم بینو بالکل وہ دا پدا تاکی کے پٹر سرلٹا نریستا بیلیس کا دا تو نا تاٹے ضرور عرف گڈ آلیں گی بالکل او دوانا زمین در باسونی یخن آٹے مگر تو نا آخر اس کے لازمی انائی ورٹ نہاری یہ ای وقت تو نہار داری بازا سینو توف ای وقت ایونزر داری گور پٹسک کفتار کفتار عراق اس مسورہ سے گر کفتار ایلو کفتار خرما خلغا دا کل سورہ اولی نہار دا نہا کسور. تو دا انا تا تو کساری دا چوٹے لاشت مسور داف کال لیں گا. اچھا اندر یخنا وقتا دا مخلوق ٹوٹل باسونا ملکاتے کی ناکا دا میلانگ مسور یالا بالکل اے وقتا کہ دا مخلوق پدا کتے نا انداتی کی بسور تو دافتا کتری کرو انتا گلو راک بلوم مسورا نقصانا بچا رہا. تو دائرہ تو اونا انتانو سادات دیلتی خوکو دا ہم لنتونو اراتو یلکنے یخان دونکہ انتے تھر باڈک کی حالانکہ فارسی نہ کنڈا کان تھر پھالنا گڑا تھا مگر نن تو اونا مانف نن تو مچ کرنیں گی مچ مرے گڑا تھا یا خنا کا پھر سے مچ کیک تھا دونکہ خنتر خنتے تر کرنیں مال نہ مچ کرنیں تھر شائیں باگیا انتا تے خاصن تے مچ دیں گا مچ کیک ایک پہ تھر کروک مچ کیک تھا تھر شائک تھا. تو دا تھر اناکانی کہ دا بالکل یا خنن کے تھر شائک کلی پچھلک تکلیف کیک. اچھا ارنمی کو تو باڈک باڈک نے خبر ہے دا کھانے دا تو نا پن 20 تو مسلمی کو سالہ کی ملانی اللہ اسے پن اللہ یقین چاہتی دا خوش مسلم اللہ چاہی کرا خوش چیئے کہ دا اندر اس کھنا دماغ پارے کہ سیانہ نافق سیانہ مانا مونی نن تو دا وقت بوچک ترکر بور مرل دا مر مون مسلم جا وہ نن سے دا گراتے مرل ننا بوچک مش درختاک ترکر بور مر دیر فنے تو بور مر دا مولن تے مسور داری تو باڈک کنے 20 تو مسلمی کو سالہ کی ملا او کا پتہ کل پارا بنانا خیال مسخرات پارت یہ بابا جوانو مسخرہ سے یہ 20 مسالے پٹی ودن اے وقت پار پہ داسی خنار داسی ان کی مسخرات جو مس مطلب دا دے باڈک کن تک پارے باڈک دا اللہ کل بن گئے باڈک دا خاطرن دا دے پارا کہ دا انتنا جنوری نا 5 فروری نا 5 اس کا دا نامت مری. اچھا جنوری اور فروری نا نعمت ہو انت دافت ورا 18 وقت نن دافتی مکمل پٹاٹ
دوئی کرٹ او کہ پدائی تخار تا انگریزی تو تا اولان تو ننا بالکل فصل نا مد موسم آؤٹ مس ختم بزن یعنی نا اچھا ای 15 کا یہ سٹتا تو برابر تما دن کی کھرائی 15 مارچ چاٹی انگریزن کی دادی جوڑ کرتا نہیں ننا جن تو کھرائی اولی کو 15 مارچ شروع مرک گواڑ پھل کی ننا ہر تو وٹے سے بوچ سے پھل مرک دا خبر مری نمی اچھا کھرائی نہ گواڑ کھرائی نہ پھلا تھا بازی پوشون رنگٹ مرک اچھا دا کہ باز جا خیسن مرے رہے او داندان مرد بازی تا ای پا کل تپاتا ہوت بازی تا بالکل ای کلنا تو توڑی فیصلے کرت انا ولد وانا نمبر نا انتا آبوسا اونا او دورنا بازی پلا تا رنگ پیونی دا پتا کو دو دیل کونے کلیر پیتے داکس منا کل پیونو پل کیرا اچھا او دا سو دن کے دا را وقت بریک دا سویل بریک سویل نا بننگ تو ارار اس کا کہ دا کاشم کر دا بامبول کیرا اتم سمجھا اتم تو کر رہی اتم اگر ایت پٹس نا بنیاد لفظہ کان اتم تھمانا لو تھم ننتو وقت وقت دفس ننا بنیادی تھمی لفظ اراتم بالکل دا سوزن تھمی دا امو دے کرائی اتم اموڑانے کرائی تھمی سمجھا کرائی نہ تھمی اچھا نن سمجھا بنیاد دادی اچھا نن مطلب دا دے تھم پانی کنے بالکل دا تھمام پیشتمو کی دا ساتمی ٹھیک دا نن دا تھمنتے پانتا را وقتا نن کی لوز نہ جوڑے اتمی تو نہ تھم پانتا سمجھا نا یہ بنیاد دا کنڈائی نات دا کرائی نہ وقتی یعنی کرائی نہ تھمی تو آیا دا چننا داروک بالکل دافتے ٹی انن ورے کہ مطلب دا دارو کمو تنا ٹائم ٹی بری ایک بارے ومن کنڈا ارا وقتا کنن تنا بوچا تا کنڈا اورینا امر کی اوفتا اللہ تعالی ردو میں ردشتے کی کک پھلاتا دنتے تو ننا کھرائی نا وقتا اول تی کچا وہ وقتا براوی داروی میرتنی کچا بیتی دی خیلانے تک او پکا مرے کھرا مرے داسا گرہ مرے مچ گری مرے گری مطلب گری کی مسوانو سب بیسس ٹھیک ہے نا داس مونی کا ایک دافتے مچ کر سا کہ نن برے نا سویل اثر مرے نا سویل نا براوی دا پانی اٹھے سویل نا باس کی پاش کرے اونا پاش کرننگ تو نا بوچنا اثر ختم مس دا تو یہ نے میڑو یف انتا ہے کہ سویل را وقتا پاش کیک کھوٹک تینا رنگ یلک کیک اگر کوٹا خرے بسی خیسم مفق دا خبر مرے نمی تو مختمہ مرو مگر جن تپیونی مطلب دا اثر کائک براوی دا توٹیس بیمار سلم کتنے پہ سلنم تو اثر کائک اچھا سادار تو ندا بوچا تن کننگے چرا افتی اثر افک یعنی دارو گیری نا اثر افتا تو سادار نہ افتی کننگے تو سلن تے اچھا دس دار زار دا مرے کہ مطلب اندا بوچا تھا اثر دا سلٹی بالکل دار اندا سلی خدا مرض کی رنگ آدوانا رنگ نزیات اچھا کہ ہر سل ہر مرض کی یعنی کل مرض کی اسی سلف دا امو دیکھو کہ یخنا اثر زمین نتاٹی بتانے کھنا پٹنگ نموتا اچھا باسورینا اثر پیش تمانے داسا زمین انتے ناجوڑے ڈبلے بیمارے نی بیمار لنگا انتلا تاٹی شاکی سا غلے تو غلہ مرک پھوت مرک سمجھا نا یعنی براوی تھی نا برک بلکہ نا تشتی برے کہ آسی اننو بندہ غز مرے نکے اوٹو میشترے لنڈ براوی پاکتی لنڈ دے ڈالے لنڈی براوی تھی تمام عرفوز دے پارو کی لنڈا کو کھنا نظر لنڈا کھنا دونا دسا آخر کو دم پائنو 20 تے تو 20 تو انگریزی تو نا 20 تو دو کن 20 تو لٹکن چھٹی کک دانا انتال شروع مرک 12 شروع مرک 12 شروع مرک 22 اس کا ایڑ براوینا تو تے تسنو تے براوینا دا وقت دا تو ولک دا کان دارس کا دا تورک اور اونا اللہ دی مطلب کہ باسنیما انو کہ یخمبرو کف تو زمین خالی دا وقت نی بجے شاگے سے تو پوت مرک پروگرام باز کسی نہیں باز نہیں سب دا باز لفظاک ننیان گمو تو دافتا زیان ینتنت کاریم کرینوس لوزاتا ارا کہ بلا بلا کہ نن پانت کی ننیان انانو بالکل دن کی دسا افتنا دیکھو
ارا کے شمی یک شمی دا تو فارسی فارسی ہو دا تو ننافس یک دو سے دا فارسی سمجھاز نا دا گراک تو فارسی ننافس تو ننی اندا مرینار آلان کی دانا قدامت براوی زبانہ اینو کس انکار کرنیں گے پک میرگڑا نالیس تا داوس کا تو دا 11,000 سال نہیں تھا کو داڑی بالکل تو دا تھیں کہ آیا دنیا جوڑ کرے ہفتن ہفتے جوڑ کرے دا دی خبر تم تمی تاو براوی دا کرے یا کتاو کرے کت بالکل ہو اگر جوڑ کرنے تو ارا دو ننی انت نظر بفسا گوڑا کھنا تا ارا کی پٹنگی کھنا پٹنگ نر دا پانی گٹنی مننگ کیک کہ تحقیق طلبے پینا سے پٹ پول کرو کس دا کہ جوانگ ورد وہ دے پٹنگ کے بالکل ہو کھنا خنر تو دا خننگی تنر کے اسلام داڑے دم 50 سال ملک کی وصو نہیں بالکل اسلام مست ارا کے نشانی نے نظر بر رہا داڑے تو بخالی مسونی بالکل ہو بالکل کیرا وقتا کابت اللہ نا تاٹی 360 بت خنگی رہا تو دا جاگا کن تو بالکل دن کی کلاد نہ راسے کنتے کھاری مندر ہے ٹھیک ہے نا خواجہ ارا کی براوی نا سوزویہ تنتے شہری تا سمجھا نا دا اللہ نا جاد اٹھنی اچھا ارارس کے گنی پٹس دا اللہ نا جاد ہے کہ کائی پیری چمپک مطلب دانا گڑا ہموٹ کائی بندیا تو نہیں ہمو او سوزو کنا سائے سوزو ٹھیک ہے نا دا کل امون کارا تو گڑا کھنا ارارس کے نظر داڑے پٹنگ نان بسا کہ دا کل دیکھ بگوانو اچھا امر کے انگریزی دیکھو جو سنڈے تو دا سندے بھی بھائی منڈے دا مون دی بھی دیوتائی یہ سن دیوتائی دا مون دیوتائی تو دانا سوزاری کہ مستقی دا مسونے کہ دیوتا کا سر دا امو دیکھ دیوتا کو امو دیتا بادشاہی امو دیوتا نزی آٹے دونکہ فرائیڈے نہ تو فراق کی محبت میرے ویڈنس ڈے دونکہ ویڈن ڈے پارا تو دا بگوانت سر برائے بلائے تو داڑے دا گڑا رائج مسونی خننگرہ آسارا کرنون ارا وقت اسلام کی بس دا بوتا سر دا بوتا کی نار پنار انتا کہ ارارے اسلام میں تو اوڑے بوتف ارارے بوتے اوڑے اسلام تو اسوار دو کشاری انتا پانی نہ مطلب ہاں پانی نہ مطلب دا دے کہ ارا کہ ہفتہ نہ دے کے سو براوی نہ اسلام نہ قبول کرنی تو دا ہفتہ نہ ہنن دو کشار کہ وہ دے کفر نہ نشانی سمجھا رہا دو کشاری انتا دن کی لفظ آدھے نہ بچوں کی آدھے نہ براوی نہ جمعہ کی بریک باقاعدہ پکا ہے اچھا انتا کہ ارا وقت انتا ڈکشنری تے پٹی سے تھا تو وانا پائے شب جمعہ کے فارسی لکھتا تو تیرہ ٹنتے جمعہ پاپکتا انتے پاپکتا او نہ مذہب خاخر تو تعلق تخیک اور تو میچ کا پک دا گڑا او نہ مذہب تو میچ کا پک تو یا لکت وہ دو خل پکتا اینو اس کے نان پانا کلاد نہ مخلوق مارابنا دا پٹی کا ایک اینو اس کا نمم کلاتان تعلق تخیری دا مرو کہ فرض کا ای آغا جانے خنتن اٹھ کے ارانگینا کھنیان ملک صاحب رفے کہ آغا ارانگینا پا آدھے نہ خلانی ترانگینا ارا وقت آدھے نہ لوز بریک دا بگوان نہ حیثیتی ہونا اچھا خدا چاہے کرانگی نا آدھے نہ چاہے کرانگی نا ملخمود چاہے کرتے ملخمود ہم تو دیوی سی دارن کا سنکار کرنے کے پک اور لوز دے تیرے دیوتا آئی دے نا کنڈا کانا راکن استعمال یا کوئی تو دا تو دیوتا کا لگی نظر بریک لفظی مانا تاریخ دان سی افٹ ای لوز نا انتوٹ ای لوز نا پا پٹوک سے اٹھ لوز تو انہوں بننی گے چنی تو کرا نظر اللہ پائی کرا وقتا کہ اسلام کی بس تو دا بالکل دیوتا سر دافتے انن برار کی دو کشنگ آیان تا پدا دا دی براوی کی باتا بتاؤ مطلب دا نا سے تحقیق ہے بالکل یا مطلب نی کسان حوالہ الکنس دی دا پیرنگا تن کلان کلاتا کی کل پیرنگا تو مسئلہ سینہ بسینہ اچھو کتاب سے لفظ بھئی دا مشتزی کو ای دا 24 سال دا دی پٹانو 24 سال نتاٹی کنا نہ جاراوان نہ مشی لانو نہ سراوان نہ لانو نہ دا پیونا لٹی لانو نہ کہ اربوئی لٹی ارالے پیروز کنے سجانے فون امتن تینٹا دا پیرنگا تا کلنا ای تا تا دنپا خلاصہ ای دا کتاب تی لکھ کر تو نمی پانی گٹن ارو کا شرف مندک باز گڑک اینو میر صاحب دافتی نانا مونا ایس برو کا پروگرامز کا تینا شونکار زہیرہ میں شاوانی ہے موکلت بو اللہ نا ہمانا ٹیوریت